ڪڇ زنداباد، سرشيوں کا نعرہ، فیض ہے سارا۔ سرشیوں کا نعرہ، فیض ہے سارا۔ مل کے سب نے پکارا، مل کے سب نے پکارا، کچھ ہے ہمارا۔ کچھ সাইড में রাখি দাও, সাইড। अल्लाह तबारक व तआला दी शाह साहब सिफ़त कंदे चइजे, अवल अला आला आलम जो धणी, क़ादिर पंहिंजी कुदरत से क़ाइम ऐं क़दीम, वादहू ला शरीक लहू राज़िक रब रहीम, साराया सचो धणी चई धम हकीम, पोइ करे पाण करीम जोड़ी जोड़ जान। ही त मौला तोजी सिफ़त आहे, ही तमामु जेको ज़िक्र थी वियो मड़े तोजी सिफ़त आहे, ॾिने वारी ज़ात तोजी। वरी चए जेके मुंज थिया आहिनि सित सभु सिफ़त तुंहिंजी, क़ादिर तुंहिंजा कुदरत जा मिड़ेई मक़ाम, वल्लाहु अला कुल्ले शैइन क़दीर कयो आहे क़ुरान, पदमन खां परे आगा तुंहिंजा अहसान, कुझु ज़ाहिर सान ज़बान ऐं गणे गणिया केतिरा। मौला तुंहिंजा त करम एॾा आहिनि, रब जी सिफ़त आहे मड़े, अलाह जी शान वॾी आहे। अॼु आया आहियूं आस करे सुणी तुंहिंजो शान, बिनो कहिड़ी परसे आहियूं ॾिसोरा नादान, मौला ॾींहुं सो ॾान जो तबाह खे तरके, अॼु त हिन उमेद खणी आया आहियूं। अॼु त मदीने जे मीर जी विराजे थी वटा, के झलियूं झोलियूं को भरे विया मटा, अॼु सरवर करे पियो सॾु जेको आया आहियूं उमेद मञा। अॼु मदीने जो मीर पियो सॾु करे, अचो हिन नूरानी महफ़िल जे मुजारा, अॼु रूहानी बि वटि विराजे अचे। हा, रसूल पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम जी शान बयान करी त घणे अल्लाह वारनि जी शान बचाई साहब त घणे ॻाल्हियूं कयूं। अल्लाह जी सिफ़त पहली, हम्द पहली ख़ुदा जी, पोइ चए थो मौला तुंहिंजी त हम्द बेशक आहे। जोड़े ई जोड़ जान जी जॾहिं जोड़ियाई, खावंद ख़ासि खल खे मोहम्मद मोकियाई सल्लल्लाहु अलैहि वसल्लम, कलमो ते करीम ते चितो चाराई, अन्ना मौला अंत महबूबी आवाज़ थियो उताई, पोइ चए लिखी ॾिनाई ॿई सराऊं सैयद खे। मौला थोरा त ई थिया, करम असांखे अहिड़ो मदीने वारो मीर मिलियो, वॾा असां ते तो करम करे छॾे छे। वरी चए जोड़ी जोड़ जान जी जॾहिं जानी, परवर कंहिं परवाह, आदि हामी हाशिमी सरदार सरदार, सुए साबन सत में माजी मस्त मरिया धार, पोइ चङा हुआ चार हिकाद हबीब से। वरी चए जोड़ी जोड़ जान जी झाड़ी कया जिनसार, आके अरबीअ जाम खे अॼु मोड़ ॿधाई मुख़्तार। हा सुभान अल्लाह, नूर जा मोड़ ॿधी नूर वारी ज़ात खे हलाए, आके अरबी जाम खे मोड़ ॿधाई मुख़्तार, सुए साबन सत में सूअ भरियो सरदार, लख लती बचे थिया थोरा लख हज़ार, वो चङा वाचार हेकादा हबीब से। अरे अंजे मुंहिंजे आका जी त शान न मिले, पर रसूल अल्लाह जे चार यारनि जो मिसाल न मिले, बेमिसाल वाह। ها هي آقا جي شان بيان ڪريندي چئي، هي ته هڪڙو پيو سج اڀري بابا اهڙا سو سج سائو ڪرين نه چئي. هڪڙو پيو چندر رات جو سائو ڪري الله جي نشانيء منجهان قدرتي وڏي ڪمال اچي ٿا. هي خدا جي شان واريون نشانيون هيون دنيا کي پئي روشن ڪري. پر اهڙا ٿيا سو سو سج اڀري 84 چندر ڀلاري پرين آئون اونڌائو ڀائيا ته به چئي ڀٽائي صاحب. يعني هڪڙو آهي روح ۽ ٻيو جسم. هي جيڪو جسم آهي جسم اهو بنيو ڪهڙي شيء منجهان؟ اوهان چوندا مٽي منجهان. چونڪه حضرت آدم عليٰ نبينا عليه الصلوة والسلام جو جسم بنيو هو نه ڪهڙي شيء مان بنيو؟ مٽي منجهان بنيو. تڏهن اسين آهيون سڀ خاڪي. ڇو ته هي جسم مٽي مان ٺهيل آهي. هي ته رب جو ڪرم آهي جو مٽي منجهان ههڙو ٺاهي ڇڏيائين. هي ته ان جي قدرت آهي. ورنه مٽي ته مٽي آهي، ڀلي ڪهڙي به هجي، ڪنهن به رنگ جي هجي، مٽي ته مٽي نه. ڀلي هو ڪچي هجي يا پڪل هجي، پر آهي ته مٽي. ان مٽي منجهان هي ههڙو خوبصورت ماڻهو، الله اندازو ته ڪريو. اها رب جي قدرت. جسم آهي ڪير خاڪي، مٽي منجهان ٺهيل. ۽ ان ۾ آيو روح ته روح ڪنهن منجهان ٺهيو؟ سوال آهي يا نه؟ اسان جي جسم ۾ روح آهي تڏهن زنده آهيون. هي ڪمال سڀ روح جو آهي، جسم جو ڪجهه به ڪونهي. هن جسم مٿي هڪڙو وقت اهڙو هو جو جسم هو پر ڪو ڪمال ڪونه هو ۽ وري اهڙو وقت اچڻ وارو آهي، اڄ يا سڀان ايندو اجل. هڪڙي لمحي جي به خبر ڪونهي، سڀني تي اهو وقت اچڻ وارو آهي. جسم منجهان روح جدا ٿيو ته هاڻ هي جسم ڪجهه به ڪونهي. ڪجهه به ڪونهي. چوندا جلدي ڪريو، جلدي ڪريو، کڻو، هلو. کڻي ڪيڏانهن ويندا؟ مٽي آهي، مٽي ۾ وڃي دفن ڪندا هن جسم کي. ته جسم بنيو مٽي منجهان، روح ڪهڙي شيء؟ قرآن مجيد ۾ الله چي اوهان پاڻ ٻڌو هوندو جڏهن ٻنهي جهانن جي سردار کي اهو سوال ڪيو ويو هو ته يا رسول الله روح ڪنهن کي چئجي؟ آيت نازل ٿي رب فرمايو قل الروح من امر ربي منهنجا محبوب روح جي باري ۾ جيڪي سوال ٿا ڪن انهن کي چئو روح منهنجي رب جو حڪم ۽ امر آهي. هر ماڻهو جي جسم ۾ الله تبارڪ و تعاليٰ جو امر موجود آهي، امر، انهي جو نالو روح آهي، ٻي ڪا به تعريف نه ٿي سگهي ٿي نه ڪو سمجهي سگهي ٿو، ڀلي پيا ان جون تشريحون ڪن، هيڏانهن هوڏانهن ڳالهيون ڪن، پر هي جسم ۾ جيڪو روح آهي، اهو قل الروح من امر ربي، الله جو امر، ۽ جڏهن امر اچي ٿو تڏهن اهو امر هليو به وڃي ٿو. چون ٿا نه الله جو امر آيو، امر آيو يعني امر آيو تڏهن جسم ۾ روح آيو، جڏهن رب جو حڪم ٿيو تڏهن جسم منجهان روح، هو به حڪم هو، هي به حڪم آهي، پر هڪڙي ڳالهه عرض ڪندو هلان يعني جسم آهي خاڪي ۽ روح آهي ڪٿي. ۾ چپل ڪونهي پر ان ته اهڙي مرض اهڙي همت ڪيائين، چيائون پڳن سين هلندس، پڳن هلڻ ڇڏيو ته گوڏن ڀر گسڪندس، گوڏن گسڪڻ ڇڏيو ته پوء چيلهه ڀر چرندس، چيلهه چرڻ ڇڏيو ته سيني ڀر سرندس، سيني سرڻ ڇڏيو ته هٿن ڀر هلندس، الله اڪبر چئي ٿي پکي ٿي پکين ۾، پوء مري ٿي مرو ٿي مرن ۾، پوء آئون واڪا ڪندي ڪندي ملندس ته ملندياس نه گهوري جان جتن مٿان. شاهه صاحب ڇا چيو؟ فرمايائين ته پاڻهي ايندم هوت، ڪجهه ته آئون به اڳڀري ٿيان، متان چوي خان بلوچ ته هن ڪميڻي کان ڪي نه ٿيو. سڀاڻي قيامت جي ڏينهن متان منهنجو محبوب ائين نه چئي ته او منهنجا غلام، جيڪي هو سڀ منهنجو صدقو هو، تو وٽ ڪجهه به ڪونه هو، زمين، آسمان، هي مال، متاع، پٽ، اهل و عيال، اي منهنجا ڪلما پڙهڻ وارا! ۽ اتي لفظ جيڪو شاهه ورتو مون اهو چئي ٿو ته متان چوي خان بلوچ ته هن ڪميڻي کان ڪي نه ٿيو، هن مون سين نسبت ڪئي ۽ پوء آسرو لائي ويهي رهي، ويهڻو نه هو، جڏهن مون سين تعلق ڪيو ته ڪجهه ته اڳڀري ٿئي ها، تون اڳڀري ٿئين ها ته تنهنجي پڄڻ کان پهرين هو ته خود اچي وڃي ها. وما علينا الا البلاغ واخر دعوانا ان الحمد لله رب العالمين.